تغون شترا بندگان اسونی ملطف افتخار سلیم خان اسونی پیسہ دار کی نکی عزت من اسونی پھکر گشو سن لط دشمن اسونی ہانی دی تو مخوار مکو بسمت نوخ چترار مکو گوسہ نفار تو خمرا اسور جاکوس گے چترارا نہ کیا لدوئی جان تکرا خوشم کی ہاو نمز دگارا و تریش تو صفا مکو بسمت نوخ چترار مکو جت تنو بوس مت پتا جت کی ہو بوس لپتا کوئی غریبیس ادھر بتا نہ تا خوشکم نہ اتا پتا تو متان تے رشتہ دار مکو بسمت نوخ چترار مکو تن حفدیو اس پتے تو ملال مکو رشوت و کا حقن مت حلال مکو مجرگن سن تو فٹ بال مکو دست بتی امام و کوست چال مکو مکھیو چنگی تن سم یار مکو بسمت نو چترار مکو تن وٹو اوا تن چترار ہوتے دوم شہزادو تے دوم تن متر ہوتے دوم لطیفت کی نو پرتم افتخار ہوتے دوم مائی کائی دی اسور تن استر ہوتے دوم تو ای علیم تن اوانو خشتار مکو بسمت نو چترار مکو روش غریبو بچے تا ٹینشن شیر ہار چھوو تے نون تا رشن شیر تا تان دیہا تا کیا پوزیشن شیر ایک مبس اچا الیکشن شیر ہے پیسہ گانی رن سر دی بوار مکو بسمت نو چترار مکو تو مارینیو سر دی ہنون اف جوشتاو کم اقلیہ وٹان یک طرف جوشتاو ہر رشوت گانا کو مشرف جوشتاو ما عزت نفس و کچر رف جوشتاو ہانی دی تن پشتا منا چار مکو بسمت نو چترار مکو سیاست تا دی بودستان اشونی حکیم عورت نجائز رے بیان اشونی تا استقبال و کورک دی کمران اشونی ہے پیسہ فونڈیشن و نوتتان اشونی تو مشکی انگیتی مت چار مکو بس مت نوک چترار مکو ہنسے کست بٹ کست بال گنیر کست دون شکور کست دل گنیر اشتوان سوری دت رے ترپال گنیر ہار کی ہوئی کلنڈے آگیتی تاتے وال گنیر ہار چتراریو دیت بشار مکو بسمت نو چترار مکو ہیمو سوری تا کسینی تا ہے بود لاخ اشپینی کسدان حمید تا ٹھورینی او حلال راو تا روپینی ہے بابگینی سورا اتبار مکو بسمت نو چترار مکو کنو کروٹو غٹ تاتے نو دوئی زارو زقیا لوٹ تاتے نو دوئی پوشکار دو شد تاتے نو دوئی ما پورا کھوت تاتے نو دوئی انگار اوشاکا تانسرو درخت سار مکو بسمت نو چترار مکو پھکیا شنیا کھلے بغاو چھنان غنا اولے بغاو تانتے وٹیر نولے بغاو پونچو جنان تھولے بغاو خلی بڑو وفار مکو بسمت نو چترار مکو مچھیو موشت کوسیکو لو بتیشیر ہش ترقیو پوشی لے چوچھو بتیشیر ما تخمیرانو پیچا او دودو بتیشیر ہے مچھی سو ڈبا دی بشیر جو بتیشیر پھک ارزان کو رلا ما تنگار مکو بس مت نو چھترانو بش